الحمد لله، وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن دعا بدعوته وسار على نهج إلى يوم الدين. وبعد، إخواني وأحبائي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. سكو موحن وغهد لدونا ومحيب الشدى يهوغانك ونكسن إسلام كؤوت المامي أبارها الشرة ياغونت أويسة iyahu yuyinka agoonta hayste salaada subaxka la haya ee caruurta badan ay hoos taagan tahay iyo inta soo oodatay ee xanuunsanaysa ee abaal badan dalkan iyo dadkan ku leh bulshada wanaagsan iyo hoggaanka wanaagsan ee badbaadinaya ee islaamku uu doonaya kee weeye سيكون وحنو تلمامي دونا آيادة كوبان يا حديث تلمامي سا بلشد إسلام كا خير كبضان له إيه هغان كودو أوتوسين يهي إيه دادكا أي نكاهد لينو إيه بين إيه مالين أو إيه إيه دبتو أي حيستو إيه طبقات كمان تكسب اسمي بلشدن كوبان إيه هنتيدو بضان إلى هيسيي لكن هوغانكي يا انتي قدام قنيسي اي لا حتي سبحان الله تتكا قاركودنا اي كودا وادين اسكدار راشينو ان اي دولار ككرصدان هلكا ان بدلنا اي بختي سبحان الله وما حي هوغانكاسي يا برشدا ولاكسني اي سيد كومانو تلمامي طول علماء وحا اي داهدين ان تتكا باهن يقفك كاون أكسن إيو إن إسكه الرئيسيسو ضدك كاتش العسن وحالي لهذا تقديم الغير على النفس في حدودها الدنيوية رغبة في الحدود الدينية، وذلك ينشأ عن قوة اليقين وتوكيد المحبة والصبر على المشقة. علماء وحا اي لاهدين ان قفك او قفكي سا كهبون ويلا هذا هبل او اذائق او نفسا اي وحي نوض اما قفك او مرك او الهي وحوغا او ديبو نلش او لقيب سدشار كيسا اي اهل كيسا اي انت الهي ملك وضا ابوري معنه ذو وحا اي تهي قفك او كهر مريا نفتيسا شعيلك أي الدنيا تشعيشها هي إصغى وقتشي ده إنو كبت باديو آخرو يدينتي سوكو إلى عليو تاصيله وحي كرنا لتبيع المدو إلى هذين يقين إيا أركتي قلبي قدكتا إيا كالقعيل قفكو أصبرو لما تدى الدنيا ده لكن ولالكي وإسكهر مريو وحولوتشنا سبحان الله. آية الصقالات في سورة الحشر كسغن الله كتل مامي سبحانه وتعالى والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. إلهي وحكو أماني أنصارتي مؤمنين تاهيد كوي دارت الدقنا إلهي دشي مدينة إيمان كهلي مهاجرين تقار كود كهر هلي يحبون من هاجر إليهم وحيت عليه المسلمين تي رسولك وقامني عليه الصلاة والسلام إيقو غيمد مقالة دي مكة ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا وحي إيقا الله سيئر رسولك سيئنا لما توم أركين سبحان الله إنك ما أنت قندراس ما صوبحي وإن كوحظة إسئوغي أي إيقو حلال iyadoo boqolaal ay baahan yihiin scholarship ba soo baxay waa inay helaan kuwaasi inamadoodu
iyagoo si gaaray soog hanti baa soo baxday qandaraas baa soo baxay maxay baa soo baxay waa in koox gaari ay hesha kaas waa nidaamka aynu inagu ku shaqayno laakiin ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahay kuwii madiine sii deganaa ee iyagu aan soo hijroonin ee iyaga hantidoodii iyo caruurtoodii sii haystay iyo kuwii lasoo saaray lasoo barakiciyey haddii qaswadii la odhan jiray qaswatu bani nadiir ayaa hanti badan rasuulku ka helay calayhi salaatu wasalaam marka rasuulku ansaartii wuxuu yidhi idinku caruurtiinnii iyo maalkiinnii iyo guryihiinni waa haysataan waxaynu imika wax siinaynaa buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam muhaajiriintaasi soo barakacay walaa yajiduuna fii anfusihim xaajatan mima uutu hantidii qaswadaa laga helay ee ansaartu ciidanka u badnaayeen subxaan allah dhibaato uma arkayaan haddana wixii walaaladooda jilicsan la siiyo ayaa uu leeyahay ilaahay subxaanahu wa tacaala waman yuqa shuxa nafsihi fa ulaa'ika hum lmuflixuun qofka laga ilaaliyo bakhaylnimada naftiisa oo ah inaanu walaalkii wax la ogolaalin oo ah inaanu jaarkiisa wax la ogolaalin oo ah inkiisa jiricsan isagoo ka hanti badan inaanu wax la ogolaalin waman yuuqa shuxa nafsihi qofka laga ilaaliyo bakhaylnimada naftiisa fa ulaa'ika hum lmuflixuun mujtamaca muslimka ah kaa weeye ayaa uu ilaahay subxaanahu wa tacaala leeyahay xadiiska alimaam muslim uu wariyey rasuulku calayhi salaatu wasalaam waxa uu yidhi intuu dadka la hadlay ana awla annaasi bilmu'miniin fii kitaabi illaahi caza wajal fa ayukum taraka daynan aw diicatan udcuunii fa ana waliyuhu wa ayukum taraka maalan falyu'athir bimaalihi casabathu ayan kaanuu aw kamaa qaala rasuulu llaahi sala allahu calayhi wasalam hogaamiyaha wanaagsani waa kee waa kaa rasuulku calayhi salaatu wasalaam uu inagu hogaamiyey maxaanuu yidhi intuu muslimiintii oo dhan oo sidaa u jooga la hadlay ana awla annaasi bilmu'miniin qofka ugu horeeya ee u gargaaraya ee u gurmanaya mu'miniintu aniga weeye buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam fa ayukum taraka daynan warkiinnii dayn lagu yeesho ee marka uu dhinto la haysto caruurtiisii aniga ha yimaada buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam wa ayukum taraka diicatan qofka meel dayacan ka taga subxaana allah ama caruur aada u jilicsan fa ana waliyuhu aniga kafaalo qaadaya buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam ee aniga ha laygu yeedho buu yidhi nebigu calayhi salaatu wasalaam subxaana allah waman taraka maalan kii caruurtiisa guriya uuga taga kii caruurtiisa hanti badan uuga taga kii caruurtiisa dhaqaalo badan uuga taga falyu'athir bimaalihi casabatuhu kaasi annagu buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam maadaama caruurtiisii hanti looga tegay iyagaa le buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam waxoodaanu u ilaalinayna buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam hadaa huwa alislaam waayo hogaamiyaha wanaagsan ee aynu doonayno waayo hogaamiyaha wanaagsan ee dadka badbaadiya waa ka leh koodii dhibaataysan aniga ka mas-uula ee ma aha kambayn laakiin ah yacnii si practical ah ama waaqiciya oo la taaban karo hawshii u qabanaya subxaana allah jaabir binu cabdillaah cabdillaahi binu xaraam subxaana allah saxaabi jaliiluu ahaa rasuulka calayhi salaatu wasalaam baa iyadoo la jiidaya loo keenay jaabir binu cabdillaah kaana huwa wa abuuhu saxaabiyaan aabihii waa dhintay saxaabi buu ahaa waxay dhahdeen nebi allow ninkaasi aabihii baanu hanti badan ku lahayn lacagtii waa bixin waayey waxaad ogaataa inaanu saylada geynayno oo aanu iibinayno bay ku yidhaahdeen rasuulka calayhi salaatu wasalaam subxaana allah
برigi hore hadii lagu afkirin waayo sayilada lagu geeynaayo markaas loo dhaliyaal ayaa ni shaaciirina kugu dhawaaqaya subhanallah markaas sayil lagu miisaamay waa ni shaaciir waa ni aqool waa ni subhanallah oo wixii islaam kula dagaalamay weey baka rasuulullaahi sallallaahu alayhi wasallam rasuulku ma kaana indahu dirhaman wala dinaran maalintaas nabigu calayhi salaatu wasalaam muu haynin درهما ولا دينارا بالنتا سر ريال كعنتي سكومي جيري النبي عليه الصلاه والسلام لكن رسولك واديدي صحابدي سقيمه له الى ان اسو دينت مو غرينا ابيه با سبحان الله ان لو ديبا واديدي رسولك عليه الصلاه والسلام وحدي يا جابر وهذا حديث صحيح رواه الامام البخاري ما هذا لو حسابو يا رسول الله وحبما هيبول ايرو تيميرا وان اسلي هي ملها بلديه يري امكا اي كو شقيان ددكينن غري حديسا بلدي يري مدو قياسهان انت ان ليق او تيميرا ايان هي النبي الله وكو رسولك عليه الصلاه والسلام اصل رسولك لي دلك رسولك با الهي بري سبحان الله يا وكان مستجاب الدعوة إلهي مبر يا رسولك إلهي وضع أركيس سبحان الله جابر بالله يستع وهو من خيرة صحابتي أبيه يستقبة وذاتك كمدها هل دور كي صحابة رضوان الله عليهم يا إلهي مبر يا رسولك عليه الصلاة والسلام بركة رسول الله هذي نبكي يستوي حلواريدين كوكلية ماهي مدينة أردن سومرو حترايا وحكل عبد الله بن حرام صحابي قاسي نكن أبيه أه جابر بن عبد الله وصحابي مضية سبحان الله تضبها بلوض لنا شيء وانتبا إساقوا مسؤول كي سبحان الله مركو أبيه دينت تذكر نبك يوسو قال أدوك محاد الله إذن تاتمير توميس وانتي اسمه دينتو أدوك محاد الله إذن تاسي أميس أميس أنت مركو كلا ودا خارجي رسولك عليه الصلاة والسلام أيو دوار كنا هدية ما ترى عد جابر بن عبد الله وحشي غنس سبحان الله رسولك عليه الصلاة والسلام سيدا سو كو أن ببحي دوتك أورد إنك ما أنت محاجرة محكمة هيا كؤوي ما لها لولك الله يسكو حيسيا كؤوي سبحان الله وأياك لولك الله قاضي وأياك لولك يسوى الضوء الله سمينيا وأيو كظلمني وأغونتي وكي أن سلطان دبسعون وكي أن وسير دبسعون وكي قف مقع الشيغان ورنتي كميدة تدك كبه ويوحي لها إنه كورم إنه آني دبسعون إنك مركا وحلا قيبين يا محالا إلى هذا لمك عرفانتي وح قيبية أنا قبائل كما هذا له سمال الله وادات سمان نو سمان قبائل قوادات خير بدن وادات كي دلك حري وادات كي نفت ودي مالك وبدو كبحي وحنو كهذا لنا كوحا هيس اوك اي مركا انو كهذا لينو قرر يعد انو لهذا لينو اي انو كهذا لنا يعني هذا الكل بدلين او قواسي فهمسن قابك وحلو حرفضي ايا مقعية بدن سمية مركا انو تلمام انو اي انو لين لهاي ورسداسي وانو قتشبايا ايها لقداي حديث قال الإمام البخاري هو وليي رسولك عليه الصلاة والسلام وحاوي لي إصغوا كور رمي بلشد إسلام كي أين دونين ما تمانت شوكتا إغريها قار كنت ملان كروسر أي لانو ومدها انتدو دي قرنا أي بختي يالو أي داست تمان داء كوي دلكا أصو يعني دبت بدن أسو مري هو ينكود أي تمانا دا ست تمانا أهل كالر فديان برشد ما تاسا ما يا رسولك عليه الصلاة والسلام حلي حديث البخاري ووري قال رسول الله صلى الله عليه وسلم طعام الاثنين كاف الثلاثة برشد أن الدوري نو حوي برشد مركا أي لبر هاشين سو هلان أي أوروليان هبل أو شاركي نابختي إنو غير عنتظر الله بقف صدح بين كفل أنت هايبود رسولك عليه الصلاة والسلام ودعام الثلاثة صدح مرك أي راشن عنيان كافي الأربعة
سدحدود اسكما عنان وارحبل انوغو يد او ان افريا اي اوران يبور رسولك عليه الصلاة والسلام وفي لفظ مسلم لفظ كلا او مسلم كليقي اللي هي كاهر بخاري مسلم باودي تعامل واحد يكفي الاثنين قف مركا وحونا ايو وحسوس تاقفك كلاو باهلو اساقنا وكسوترا وتعامل الاثنين يكفي الأربعة لبا مركا اي وحونا يانا لبك لا اي اييران اي رسولك عليه الصلاة والسلام وتعامل الأربعة يكفي الثمانية افر مركا وحلانا افر كلاي اييران بيقول رسولك عليه الصلاة والسلام سبحان الله تذكي نوام بيو بختيان الحمد لله إلهي با كافية إن بضم با إلهي نقص وفرتي سبحان الله لكن محاك كجرة الطبقات كمان تمجتمعين سبحان الله تدكس تركيبك أي أسميسيهين إيقابك أي نؤنو الله سدون نقرية إذنك أبا إيقا أقوم بضن إذنك أيا إيقا أقال بضن لكن وحدوني إرشادات إن الإرشادات يرون تلمام الإمام القرطبي أي وحي لي لبس حبيب الله صوشا قابع عبيد عامر بن الجراح إي معاذ بن جبل سبحان الله وباهي بضني حيص ولا صحابة وين رضوان الله عليه مركز صا أبا عبيد وحو دري أفر بقول دينار بودر أفر بقول دينار وقت غاسي سبحان الله بقول كن أو دولار أو كاش أي ما تولي مي سبحان الله مركز وحو كويلي بل أبا عبيدة تحسس كصمه أبا عبيدة مركي ليلي أيا وكويلي يا كوسولي بأمير المؤمنين كي ومحيتهاي وحولي فليستعن بدينه ودنياه مادام باهي جرتو الدنيا ديسا إيو آخرة ديسا بحكوكا شضو أيا وكويلي سبحان الله وحولاني قوم كبسي فوقان أيو لوار وح الله لي وحا أغاقار كباحن ويانا واحدا بعد واحد هبل ودي من تاسو دينار واحدا بعد واحد هبل لين تاسو دينار ودي سيد أمركو كيشكي أهر قفي أيو كتغنيك مسلم كاها يكيشك ودي هذا نوع حكول معاذ بن جبل سبحان الله صحابي عالم كاي إن بدن أحاديث صحيح كسو أرورتي فضل جيس وكور من رسولك عليه الصلاة والسلام معاذ بن جبل أيا إسقنا أفرتي بقول الدينار وطر سبحان الله إسقنا سيدي سلك بول وريا باهان انتي نغو حيران أي نشوغنو واحدا بعد واحد وحيراني قون كتاقن بو إسقنا سيدا أهر قفي سبحان الله بلشدة أي ندونين بلشدة تتكبت بادنس بلشدة إلى هاي روبكا كما شايني بلشدة نقول إسطة إف إي آخر بدبادة إسلام كتل مامي وتاسيس كحلا عقاب كاسي وشقين إيسا سيدي صحابة دي خير كبضنيد أين رنتي كأرقن حديث قال الإمام البخاري أوري أبا هريرة رضي الله عنه أويري والله الذي لا إله إلا هو إن كنت لأعتمد بكبدي على الأرض من الجوع وحدي لا أهبان كل أرتاب هريرة وحنا ها مد بير كنولك كوهاية قاتش درتين بركاز المساج كي كعرريو مساج كان فلسطيبويلو وحنا سلاي وارمانتا ياد إن يرو راشينة ياد لسوق ديسا أما وحون لسوعنتا وحنا أبو بكر ما صوبح أي مركاسا عن سلامي وحن دوني ينو يفهمو وقعنتا يقبتو وحنا سوانا كسنبوي سلامو ويدافي بويل وحاصوب حي سبحان الله عمر بن الخطاب رضي الله عنه وآد بانو سلامي وحبو مان شيغان إساقنا إيمو فهمنا ويلافي وحاصوب حي رسولك عليه الصلاة والسلام مر الله لي مركو السيدة إي أركي رسولك أيهو بيولي قم يا أبا هرير أبا هرير استاق بولي نبيك عليه الصلاة والسلام أو إن كين بولي نبيك عليه الصلاة والسلام هدي بني آدم ملامح ضدك معنيه دو حوي وجهك قفك الآخري كرو ميو قاتون يا ميو عرون يا ميو فرح سيني هاي وحوها النبي عليه الصلاة والسلام وأنه قاميه بربارية ضدك مسلمين رسولك قريبي ويقيي
تبتو حول معها هيسان مركز اللي عاني ربا الله هيا مركز النبي عليه الصلاة والسلام يقول يا أبا هريرة ويار بو يري طبنكي يقوب أحلاي يتوغي مساجد مركز يقول درني تبول أبا هريرة أني كي بابا قاتل دقاقي كاري الله رسولك يوحي للطبنكي آن عدي بقرنين إلى أبا هريرة وكبار الصحابة واركسوك حي مساجدك مركزوكي كوادو ديبكي اللبادو ديبكي طبنكي بردمي وار طبنكي كان لدون بوي لنبي عليه الصلاة والسلام حديث كان صحيح ينوح تلمام يتطبات المركو رسولك دمي أيوري يشرب يا أبا هريرة أبا هريرة واضغو نبي سنكوقة سبحان الله مركزان تبضى وقبتي بوي ولي رسولك عليه الصلاة والسلام مورد دمين بوي مركان آذو عبي بوي كوعي لنبي عليه الصلاة والسلام مركزان كوعي بوي مركز يقولي كوعي النبي عليه الصلاة والسلام إلا أن قريب روحا سيد عانيه بافرها كدريري دون سيدا نودر كبير سبحان الله وحنقول يا رسول الله إن تامر دافين كريم هذا بكين بوري النبي عليه الصلاة والسلام رسولك وحو كوين ورقا شدي إسوس كسوس عارتي بدلك ما إسوس عارتي سبحان الله هذا نبحو يسكوه الرئيسي تضبات المساج كي تشوغي إيا أبا هريرة تبعت مركز النبي عليه الصلاة والسلام هل كاو كبلاه هقاميها مسلم كا ومد بدبادين كرا كاوي سبحان الله اي رسولك او تصالها اوها اي صحابة دي كوانا اكسنين دي يددك خير كبضنانا اي سيدا سميين سبحان الله نشارك اي سيدي وليو هم البام مانتا وقبا هل مقالة المدينة مضح وكر صدي بويني مركو قبلي سوي مد بويني اذر هم الباي لقبا هني وكي ومضح سبحان الله نكي مسلم كابا اي يمدو ماذا حبوارك يا كيني هبل ومي أنا دوين خير كني نقول حقاين وكاتش الحسين هذي يجو جيبوري سبحان الله وحلو جي خير كي كلا خير كي كلا نك مسلم كي يعني بقرة وقت قاتش ويقول جيس مركو يمد وحلو مي أنا دوين خير كن كلي نقول بهين كتبية في ذا سيدا كوسوغان الدرر المنثور او ثابت وحي شيغيسا سيدي وسو وريغيسي نكي مسلم كاها اي مدح بحي ايا كوسو نغد مدح مركاسي هالكي ابين كي سبحان الله يقو اي بركيستي هذا هو المجتمع المسلم محام انت مريكا ككتشراي نكودينينو محاسم مريكا كوكوشاكايا ومحاي ندام كلويقا نكابيتاليسم كي اي نكسو ديغني نمكدوني ذا هو قامني وين يكون حلولاته سبحان الله وين يكون حي أقون تهشو وين يكون حلولك أورني يالاته يعني هو نظامك طبقات كابيتاليسم كهبل الله حلو وحاسي هبل لينتا الله حلو هبل لينتا الله حلو لكن نظامك إسلام كوسو قدمي ونظامك الشورى والتكافل ووضا تشي إيه وحوضا يالاشو كارتدا دون باض وحكونا قوكرس ما حزب بو كتير سيهي ما هم قرأت الديجان بو كتير سين إسلام كقديس أودي سون بو قفكو أقوانات كرتيد أم بو حكول قنية لكن عد كلاك صوت الله عيسى ما أي شرتي إسلام كقديس سبحان الله وحرنتي حسين نظام باختصار ورنتي أي نقصة ورنينا إن الإمام القرد بو حيني أن لو ري صد تذكر مسلمين تاكم إذا أي يقو قاتشونية أي تشبيرو أيه هلم بوري تبير ومرك الله حمك مسعين كاس مرك الله سبحان الله دوحي ومقيب سميان وحد ورا لا نندي نكي وجوه هنا مركاسي أي تلماميين أي يدي عاون وفرسمين دونا يسك داي هم إني مدي بات مدي وحد ورا بلفتين كيرين نجا بختي قولوا بسم الله وحد دون يا كوجو باهذا بدن لين وعنه مدي عينك يا هاي إلا ده ساعة تقريبا مدك دي بوير ورلا إن لوش دي بوير إفتينكي إفتينكي بالله شذي وحل إيجي دينك وقو باهدا بدنين مش وين مدو دو عدنا ماركسين وكل يعلو وأنتي وسيدي دي وقفت أبتي أنا وشني سبحان الله ويؤثرون على أنفسهم إسقو ما أنت وقتشي ذو قف والبو إسلها هبل أيا كابا هن إسقو شو كاير إسقو هعون سبحان الله وحلو لين هاي وري لها يلا جياب warku hantida umada haya ilaahay kaga yaaban dadka jilays warku hantida umada kal cagaystay war ha kaga yaaban dadkan baxtiye soo wado ootay warteedkeenii ha loo gurmado
war wanaag ha loogu gurmado war khayr ha loogu gurmado war booyaday inama anfacayaan war raashin yaroo la daadiya inama anfacayaan war roobkii ilaahay waa ina siinaya laakiin dhulkeenu waa barwaaqo ekwatorkii baynu ku laalla waxaynu nahay dadka ugu biyaha badan leh ayaanu ka mid nahay in ka badan yacni dhowr boqol oo doox oo badda gala ayaynu leenahay subxaana allah war biyaha ha la xiro war dhaamis dadka ha loo sameeyo war dadkuna waxa la soo baxaan in qaamati saaca wafii yadi axadakum fasiila faistadaaca an yagrushaa qabla an laa taquuma saaca falyagrushaa falahu bidalika ajru maanta yaa la gumaystaa qofka aan la soo bixin wuxuu cunay dunidiina walba intiisi ba xidh qofka aan la soo bixin wuxuu xidhanay qofka aan la soo bixin waxa uu ku noolaanayo noloshiisa kaasi waxa weeye waa hostage wey waa qof la leeyahay wey subxaana allah muxuu yidhi rasuulku calayhi salaatu wasalaam haddii qiyaamuhu dhacayo oo mid idinka idinka midii geetimireed hayo abqaalkeed falyaqrusha falahu bidalika ajr geetimireedku shan iyo toban sannadood kadib baa la intifaacsada war dhulka aynu beerno biyaha aynu xidhno gaala iyo kuwa xataa kuwii muslimiinta aynu ehelka ahayne halkaa ayna dhigay ee ooda ayna geliyey si aynu uga maaranno aynu wax la soo baxay oo hoggaanka iyo dadka khayrka badan leh imika guddiyada qaar badan oo khayr badan ay ku jiraan oo khayr badan aanu ku ognahay istaraatiijiyadii aynu kaga hortegi lahayn dadka khubarada aqoonta kartida leh inta layskugu yeedho inaan yacni dawarsanayn una subxaana allah dhib badan baa inagu imanaysa caqligeeda aynu keenno dadkeenu waa dad yar weeye macnaheedu waxa weeye haddii aynu caqli keeni weyno dhib badan baa inagu dhacaysa dembigeena ilaahay ha dhaafo ka waalidkeena ilaahay ha dhaafo halkan waxaanu runtii uga ducaynaynaa inan khayr badan oo runtii dadkaa gurmadka sameeyey imika sheekh saciid oo muadinkeennii ahaa wii sheegay oo $1,000 u dhiibtay ilma xaaji cabdilaahi gooraan oo caailad keliya $1,000 soo bixisay subxaana allah $1,000 waxay yihiin yacni waxa weeye ilaa dhowr iyo toban booyadood oo biyo ah ayaa dadka bakhtiyaya subxaana allah ay wax ka tarayaan dembigooda ilaahay ha dhaafo ka waalidkood ilaahay ha dhaafo dariiqa jannada ilaahay ha u fudaydiyo wax waloo ay doonayaan oo khayr leh ilaahay ha u fudaydiyo wax waloo ay doonayaan oo khayr leh ilaahay ha u fudaydiyo caruurta iyo maalka iyo tijaarada iyo aqoonta ilaahay ha u barakeeyo innagana ilaahay dembigeenna ha dhaafo inta xanuunsanaysa ee halkan joogta iyo inta naga maqanba ilaahay caafimaad ha siiyo ilaahay isagu khayr ku jiro ayna waafajiyo sala allahuma calaa sayidina.